ٹاس چنڈگ بوت اور تمپ ءَ کٹت ءُ کلب سائیڈ زرت، تمپ ءَ ٹاس کٹت، کلب سائیڈ زرت۔ اور نوں انشاءاللہ میلہ شروع بیت۔ حاجی زیکی وڑ لیب کنے، مرچی دگہ اسٹائل نا، منی لیب ہمے وڑے مرچی و گنترے، زیکینا چہ گیشتر۔ ہاں، وڑا۔ پکا؟ پکا، پکا، انشاءاللہ۔ ہاں، صحیح ہے۔ عنایت نظر۔ ادا کم کہ روچ پہ چمائے، بلے انشاءاللہ زبردست لیب بی انشاءاللہ۔ ٹھیک۔ گری کنگا کلب سائیڈ ءَ لائن مین عنایت نظر اور اسکول نیمگا دادشاہ۔ بادشاہ صاحب، تئی ٹیم کہ کولبر بلچہ مرچی لیب کٹے، کوالیفائیڈ کو فائنل ءَ۔ چون گندے نوں فائنل ءَ تو ٹیم ءَ؟ ما انشاءاللہ بالکل اعتماد گوما، ما ہمے اعتماد گوما کہ فائنل ءَ بھی انشاءاللہ کٹن اور شریں وڑیا کٹن۔ فائنل باندا سیمی فائنل بکن، ڈنوک با مقابلہ ءَ بلن داشت۔ ہاں۔ کجام ٹیم فائنل ءَ بدے کہ شما واسطہ ایزی تری؟ مئے واسطہ ہچ کستیں دوئیں اگر ٹیم بہ باں بھی، بلن کہتے ہیں یا ڈنوک کہتے ہیں، ہچ مسئلہ نہیں۔ ہچ مسئلہ نہیں۔ بالکل ما ہچ فیورٹ ٹیم بلچہ، پدا من کلا ہوم گراؤنڈ نزدیک۔ ہوم گراؤنڈ، مئے ہمے کوشش ہے کہ مئے ہوم گراؤنڈ تحصیل ہے کستیں ہمے شتر ٹیم کلبر بالیچہ بوتا، او ادے کپ باید تربتا مروتے ما۔ مئے ہمے اعتماد گوما۔ مزید سر چی گوشگ تو ٹیم ءَ باندا بدلی چیزی بی فائنل ءَ کہ ہمے ٹیم جن لیب کاں؟ انا ہمیشیں، ہمے ٹیم آؤ۔ بالکل مئے ٹیم چینجز ہچ وڑیں اگاں آوا دگہ گپے کہ انفٹ بی یا کہ پلیئر دگہ چی بی انجری بی یا بل باقی کستیں ہمے ٹیم کہ بوتا ہمے ٹیم کستیں لیب کاں انشاءاللہ۔ ٹورنامنٹ کمیٹی چون ملے؟ زبردست۔ زبردست۔ ما اے چیزے گپ بالکل ہچ وڑیں کمی نیست۔ ما وتی پلیئر ہم بھی گوشتا، ما وتی اودے عوام بھی گوشتا، ہچ وڑیں کمی نیست۔ زبردست، بہترین منظمی اندازے اگوں کہ استیں، بالکل شما اے چیزا چلائینگا ہے۔ وہی مطلب دوستی گرو چی یکیاں، روچی دلا زوری گرو چی یکیاں۔ اے مطلب دوستی گرو چی یکیاں، روچی دلا زوری گرو چی یکیاں۔ سوچا چشیں دوست کہ ہمراہی نزاناں، دیما منی آں بلے با پشتا سچاناں۔ سوچا چشیں دوست کہ ہمراہی نزاناں، دیما منی آں بلے با پشتا سچاناں۔ ہر روچ منی پشتا دگہ آ گپیاں، روچی دلا زوری گرو چی یکیاں۔ اے مطلب دوستی گرو چی یکیاں، روچی دلا زوری گرو چی یکیاں۔ رضوان۔ ملکار۔ سلمان۔ او مرچاں ہمے واسطہ تئی بازار نیاں، نام و دپاں سنگت و دوستانی من دپایاں۔ مرچاں ہمے واسطہ تئی بازار نیاں، نام و دپاں سنگت و دوستانی دپاں۔ باریں چیا ساری منا شکیاں، باریں چیا ساری منا شکیاں۔ روچی دلا سوچی یکیاں۔ اے مطلب مہلبی دوستی گوں روچ یکیاں۔ روچی دلا زوری گوں روچ یکیاں۔ اے مطلبی دوستی۔ 10 پوائنٹ تمپ کلات۔ شہزاد جلال کہ پورے ٹورنامنٹ ءَ گون انت، مرچی گون انت۔ جلال کلبر باچا یک زبردست پلیئر۔ او دستا خراب لگتی ہے بال۔ واجہ ولید بادلہ صاحب، محمد داداللہ، بہادر محمد، محمد نور محمد، ہنر شاہ، خالد، ارے سنبھال اور برابر۔ انا وڑ لیب کت نہ کو۔ مئے پدا لہتے پلیئر اشی مارا ٹائم انی اتکگ انت گوں۔ مئے دو سے پلیئر پیسری میچ مارا گون اتکگ آ گون نہ ات مرچی۔ اچھا۔ فیلڈ نزوری آو آ دو پلیئر ما لیب داشتگ۔ مرچی ہار دیگ ءِ سبب تو شے ہما کھلاڑیانی وجہ بی۔ او، بال چے چونا مضبوط تریں ٹیم مارا چی تحصیل ہے۔ مرچی اولی سیمی فائنل کہ کولور بلچہ با مقابلہ تمپ کولور بلچہ دوئیں لے پد پدا کٹنا کوالیفائڈ کو فائنل، اولی ٹیم کہ فائنل کوالیفائڈ کو دو باندا سیمی فائنل دومی میچ کہ بالین دشت با مقابلہ ڈنڈوک، کس ینگ سر ڈنڈوک، ینگ سر ڈنڈوک کو ایشن توکا کجام ٹیمی باندا لیب بکٹی آ فائنل لیب کن بلچہ دیما۔ ہمے وڑا شما توجیلی ہمراہ داری بکنے، لائک بکنے، شیئر بکنے، وتی کمنٹس بدیے۔ انشاءاللہ ہر چوڑیں ویڈیو شمارا توجیل نظر دست کپی۔ شما لک منت واراں۔